هذا الباب هي من أجمل الأبواب في مدينة تلمسان، شيدها المرينيون، وهي باب المسجد المريني اللي شيدوه أبو الحسن المريني حوالي 1339، وهي من أجمل الأبواب، هي من الخشب الخالص مغلفة بالبرونز وتدل على النمط المغربي الإسلامي. رحنا هناك مجمع العباد، مجمع العباد هذا اللي شيدوه المارينيون كي جاو لهنا في الحصار الثاني حوالي 1339. بناو لنا القصر، بناو القصر، ابو الحسن الماريني بنى القصر نتاعو وبنى الجامع حوالي 1639، وبنى لنا المدرسة وعمل الضريح نتاع سيدي بومدين شعيب. المدرسة فهو عملت أول مدرسة إسلامية على النمط الإسلامي عملوها الموحدين. طيب، الموحدين هما اللي كانت عندهم الفكرة باش يعملوا المدارس، كانوا شغوفين بالعلم. من بعد المارينيين هما الزوجين اللي بداو في المدارس يخدموا. هذه هي المدرسة الشابة بزاف على النمط الأندلسي المغربي الإسلامي.